سلام سلام كمسكين أمي دكي كبرينات مارجي أمي شتا أنتي الله. بسم الله الرحمن الرحيم. بروا آباءكم تبركم أبناؤكم. ووصينا الإنسان بوالديه حسنا. تسجيلات الاعتصام الإسلامية بالدمام تقدم لكم محاضرة للشيخ خالد الراشد. كنت أسمى خالد تبي ترى نبر واليوم يقال لي زاري دق مبالالو الشيخ خالد وما أنا والله እኔ አይደለሁም والله إلا حسنة من حسنات ካንቺ ሐሰናዎች ባንዱ ሐሰና እንጂ ووصينا الإنسان بوالديه إحسانا. أمي الأم وما أدراك ما الأم. ስለ እናት ምን አሳወቀ? أول كلمة نطقناها መጀመሪያ የተናገርናት ቃል وأحلى ምርጥ كلمة رددناها ንግግር የደጋገምናት لكن ነገር ግን اسمحوا لي ፍቀዱልኝ قبل እኔና أن أنطلق أنا وإياكم እናንተ ሳንዘልቅ በፊት أن أقدم እንዳቀርብ كلمات شكر የምስጋና ቃላትና የውለታነት ቃል ለናቴ كلمات عرفان የባለ ውለታነትን ቃል ለናቴ التي ያቺ أدين لها بالفضل بعد الله تبارك ከአላህ በኋላ ባለ ውለታዬ ለሆነችው فمهما قلت የቱንም ያክል ብል ومهما عملت ምንም ያክል ብሰራ فلن أوفيك أجرك يا أمي. ክፍያሽን አልጨርሰውም እናቴ لن أنسى صدرك الحنون አዛኙ ልብሽን አልረሳውም ولن أنسى سهر الليالي የሌሊት እንቅልፍ እጦትሽን وتعب الأيام. የቀን ድካምሽን لن أنسى አልረሳም حين كنا نجتمع على ምግብ مائدة ማዕድ ላይ ተሰብስበን የነበረውን وتقدمين ታስቀድሚናለሽ وتؤثرين على ከራስሽ በፊት بما ታስበልጭኛለሽ لذ وطاب በሚጣፍጥና حتى በሚያምር بعد أن كبرنا ከተለቅን በኋላም ቢሆን كنت تضعين اللقيمة. ጉርሻዎችን ታስቀምጪ ነበር በአፋችን ውስጥ كم أتعبتك أمه ምን ያክል አድክሜሻለሁ حين እናቴ كنت በነበርኩ ጊዜ أتأخر في السهر ሌሊት የማመሽ ሰው فينام أهل البيت በቤት ያሉት ይሰኛሉ وتبقين أنت ساهرة አንቺ ነቅተሽ ትቆያለሽ እኔን በመጠበቅ كنت ነበርሽ تخافين علينا من البحر ባህሩን ለኛ የምትፈሪልን يوم أن كنا نسكن قريبا እሱ አካባቢ በምንኖርበት ጊዜ أذكر مرة አስታውሳለሁ አንዴ أنك ضربتيني ضربة አንቺ مبرحة የሚያም የሆነን የምትመታሽኝ لأني اقتربت من እኔ البحر ከወንዙ ስለተጠጋው ጠረፉ ድረስ في شواطئه. ስለገባው كنت صغيرا ሕፃን ነበርኩ ያኔ لم أعرف السبب. ምክንያቱን አልተረዳውም لما كبرت ሳድግ ግን عرفت አወቅኩ لقد كان ለካ خوفك ፍራቻሽ ነበር علي እኔ ላይ هو الدافع. የገፋፋሽ لن أنسى አልረሳም أني حين كبرت ያደግኩ ጊዜ وسافرت للدراسة ለትምህርት ሲሄድ أنك أنت كنت አንቺ التي ነበርሽ تجمعين ከዚህም من هنا ከዚያም وهناك ስትሰበስቢ ነበር مصاريف دراستي የትምህርት ወጪን حتى لا أحتاج إلى أحد في ባይተዋር غربتي. ሆኜ ከማንም ምንም እንዳልፈልግ يا الله ያ አላህ كم كنت أتعب ምን ያክል ለፋ ነበር حين أرجع في الإجازات ለእረፍት ስመለስ ويأتي وقت العودة للسفر. የመመለሻ ጊዜ ስመጣ كم ለጉዞ كان قلبي يتقطع حين እንዴት تقول ልቤ لي ሰበር ነበር በምትይኝ ጊዜ لعلك ترجع من هذا السفر ولا تراني. ምናልባት ከዚህ ጉዞ ስትመለስ ላታየኝ ትችላለህ كم كان قلبي يتقطع ልቤ እንዴት ይሰበር ነበር حين تقولين لي مودعا በምትይኝ ጊዜ እየተሰናበትሽ لعلك ترجع من هذا ምናልባት السفر ከዚህ ጉዞ ስትመለስ ولا تراني. አታየኝ ይሆናል كم كنت أبكي حين أسمع እንዴት هذا አለቅስ الكلام. ነበር ይህንን ንግግር በሰማው ጊዜ عدت من السفر ከጉዞ ተመለስኩ وكبرت أنت يا አንቺ أمي ተልቀሻል እናቴ وضعفت ደክመሻል ولقد أعطيتيني በእርግጥ ሰጠሽኝ وإخوتي أحلى ለእኔና سنين ለወንድሞቼ العمر. ያማረን እድሜ كم ጊዜያት دافعتي من ምን ያክል أجلنا ለእኛ ተከላከልሽ كم ضحيتي ለእኛ في ስትይ سبيلنا ምን ያህል መስዋዕት ሆንሽ لقد تحملتي همومنا ጭንቀታችንን ተሸከምሽ وسعيتي في حاجاتنا ለእኛ ጉዳይ ተሯሩጠሻል حتى بعد أن أصبحنا كبارا. ትልቅ ከሆን በኋላም ቢሆን بالأمس ትላንትና كنت أسمى خالد ኻሊድ እባል ነበር واليوم يقال لي ዛሬ ደግሞ እባላለሁ الشيخ فلان. ሼህ ገሌ وما أنا والله እኔ አይደለሁም والله إلا حسنة من حسناتك. ከሐሰናዎችሽ አንዱ ሐሰና እንጂ وما أنا والله እኔ ግን አይደለሁም والله إلا حسنة من حسناتك. ከሐሰናዎችሽ አንድ ሐሰና እንጂ ችሮታው የአላህ ነው ثم لك أمة ከዛም ላንቺ ነው ምዬ فيما أنا فيه اليوم. እኔ ዛሬ ላለሁበት ደረጃ فجزاك الله عني خير አላህ ስለኔ الجزاء. መልካሙን መንዳ ይመንዳሽ فيا صاحبة الثغر አንቺ الباطل ባለ ፈገግታዋ ሆይ ويا صاحبة العطاء አንቺ والقلب የመስጠትና የአዛኝ ልብ ባለቤት ሆይ إليك ወደ አንቺ أيتها الجوهرة الغالية. አንቺ ውድ ዕንቁ ሆይ إليك ወደ አንቺ يا صاحبة አንቺ النبي የንጹህ الصافي ምንጭ ባለቤት ሆይ للتي مسحت دمعتي ለዚያም ባይላበሰችው وغسلت حضرتي ቆሻሻ የላጠበችው للتي أطعمتني ለዚያ وسقتني ላበላችኝ بيدها ላጠጣችኝ በእጇን لمن جعلت ላደረገችው صدرها مسكنا ልቧን ለኔ መኖሪያ وعينها አይኗን ለኔ حارسة لي. ጠባቂነት
أهدي إليك ላንቺ هذا ሰጣለው ይህንን የዳዕዋ ፕሮግራም وأقول እላለሁም جزاك الله عني خير አላህ الجزاء. ስለኔ መልካሙን ምንዳይ መንዳሽ اللهم احفظ أمي አላሁ بحفظك. እናቴን በጥበቃ ጥብቃት እድሜዋን አስረዝም واحسن عملها ስራዋንም ማሳምረው واختم بالصالحات ስራዋንም أعمالها. ከመልካሞች ጋር ደምድምላት እማዬ لو كان عمرك بيدي እድሜሽ በእጄ ቢሆን ኑሮ ولو كان في ጨምረው ነበር መጥፊያም ቢሆን أماه لو كان أمري እምዬ بيدي ጉዳዩ በእጄ ቢሆን ኑሮ لرفعتك لعناق ወደ ሰማይ السماء. ደመና ከፍ አድርገው ነበር والله لن ወላሂ يوفيك ሐቅሽን حقك إلا የሚሞላ الله. ያለ አላህ የለም والله لن ወላሂ يوفيك ሐቅሽን حقك የሚሞላ የለም إلا الله ከአላህ ውጪ جل في علاه. ጀለ ፊ ዑላ أمي دقي كبرينات معرقي أمي شتا بهدوء ششكا كصهاي برد عسلا راسوا كبلاتشو أكبر ساكافلا طلا كلالانات للجو مكتا من قالي قلزوال صيب الرقات لجوان تامو كالج تربا تتنتا قدوان تطبالج سلفكر بلا مصات هونالج يالله محبا تزبار كالج